السلام علیکم، سرائیکی سنگت وسیب تے خوش آمدید۔ ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب کریسو تے نال گھنٹی دے بٹن کوں دبیسو تاکہ ساݙی ہر نویں آوݨ والی ویڈیو تہاݙی تک بآسانی پہنچ سکے۔ السلام علیکم دوستو، بھراوو، سڄݨو، وسیب واسیو، تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل سرائیکی سنگت وسیب تے ایندے نال میں ہاں ساجد ارمانی۔ اڄ اساں کلام گھن کے آئے ہیں ریاض عاطر صاحب دا۔ سئیں لکھدن کہ تیݙی ذات دی خاطر سوہݨا سئیں، اساں جھکدے جھکدے جھک ڳئے ہیں۔ ہر لڳدے سینگے سنگتی توں، اساں رکدے رکدے رک ڳئے ہیں۔ جیویں مݨ توں کوئی شئے سکدی ہے، ایویں سکدے سکدے سک ڳئے ہیں۔ تیݙے ظلم نی مکے عاطر سئیں، تیݙے ظلم نی مکے عاطر سئیں، اساں مکدے مکدے مک ڳئے ہیں۔ تے ایندی فرمائش کیتی ہے ساکوں ذیشان خان، تحصیل پروا، ڈیرہ اسماعیل خان توں۔ ذیشان خان، اساں تہاݙی فرمائش پوری کر چھوڑی ہے۔ آپ ہی سݨسو، سڄݨاں کوں سݨیسو تے شیئر ہی ضرور کریسو۔ وسیب واسیو، اگر کہیں دوست دی فرمائش ہوندی ہے تاں تلے ساݙا واٹس ایپ نمبر لکھا کھڑے، اوندے تے بھیڄیسو، ضرور پوری کریسوں۔ وسیب واسیو، دعا ہے کہ اللہ تعالیٰ اساں ساریاں کوں اپݨی حفظ و امان اچ رکھے۔